گرینڈ ہیلتھ الائنس ءِ ردا علامتی ہڑتال سرکاری اسپتالانی نجکاری ہلاف ءُ ایدگہ لوٹانی حق ءَ برجاہ اِنت۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ہڑتال ءِ سبب ءَ نادراہ گیش جیڑہانی آماچ اَنت۔ چشکہ اے درگت ءَ نادراہاں لوٹ کتگ کہ 25 نومبر ءَ چہ برجاہیں اسپتال ءِ ہڑتال ءِ سرا سرکار نوٹس بزوریت۔ پولیو مہم ہم سرجمیں بلوچستان ءَ بائیکاٹ کنگ بوگا اِنت۔ پولیو مہم ءِ بائیکاٹ ءِ سبب ءَ حکومت ءَ ہم پولیو مہم ءَ سئے رند ءَ موخر کنان ءَ 30 دسمبر ءَ چہ بند کنگ ءِ جار جتگ۔ بولان میڈیکل کالج ءُ ہاسٹل ءِ بندش ءِ ہلاف زہرشانی کیمپ 22می روچ ءَ ہم برجاہ اِنت۔ کوئٹہ ءِ ساعتی ءَ نودربر کالج ءُ ہاسٹل ءِ بندش ءِ ہلاف وتی زہرشانی ءَ ریکارڈ کنگ ءَ اَنت۔ اے درگت ءَ نودربرانی گوشگ اِنت کہ 22 روچانی زہرشانی ءَ ابید کالج انتظامیہ ءُ حکومت بلوچستان ءِ نیمگ ءَ چہ اسٹوڈنٹ ءِ لوٹ سرجم ءَ نظرانداز کنگ بوگ ءَ اَنت ءُ نودربرانی جتائیں وڑ ءَ پروفائلنگ کنگ بوگ ءَ اِنت۔ کوئٹہ ءِ کاسی قبائل ءَ پاچا خان چوک ءَ چہ ہمگرنچیں کوانی گوشت مارکیٹ ءِ ملکیت نہ رسگ ءِ سبب ءَ گوستگیں دو روچ ءَ چہ زہرشانی کیمپ لگتگ۔ اے درگت ءَ زہرشانی کنوکانی گوشگ اِنت مذکورہ پراپرٹی کاسی قبیلہ ءِ ملکیت اِنت، بلے ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ چہ اے در قانونی قبضہ بوگ ءَ اِنت۔ بلوچستان الیکشن ٹریبونل ءَ راجی اسمبلی حلقہ 252 ءِ سرا محفوظ فیصلہ گوشداشتگ۔ الیکشن ٹریبونل ءِ جج عبداللہ بلوچ ءَ اے درگت ءَ فیصلہ گوشداشتگ۔ الیکشن ٹریبونل ءَ نون لیگ ءِ راجی قومی اسمبلی ءِ باسک سردار محمد یعقوب خان ءِ گچین کاری ءَ سوبمندی محکم ایر کتگ۔ الیکشن ٹریبونل ءَ راجی اسمبلی ءِ باسک سردار محمد یعقوب خان ناصر ءِ ہلاف دائر انتخابی عذرداری درج کتگ۔ تورکم ءُ چمن بارڈر ءِ سرا جوانیں ٹرانزٹ ٹرمینل منصوبہ سرجمی ءَ سر بوتگ۔ بنشون ءِ ردا پاکستان ءِ ٹرانزٹ تجارت ءِ صلاحیت ءَ گیش کنگ ءُ سیمسر ءِ آ دیما تجارت ءِ عمل ءَ تیز کنگ ءِ واستہ نیشنل لاجسٹک کارپوریشن ءَ تورکم ءُ چمن ءَ جوانیں مربوط ہندرد تجارتی نظام ءِ 97 درسد کار سرجم بوتگ اَنت۔ اے منصوبہ ءِ بنشت فروری 2024 ءَ گمان اِنت۔ چوشکہ اہمیں پیش رفت ءَ چہ پاکستان جدید ترین بارڈر ٹرمینل ءَ گوں دیمروی کتگیں ملکانی صف ءَ ہوار بوگ ءَ اِنت۔ ایشیائی ترقیاتی بینک ءِ مالی معاونت ءَ چہ زیر تعمیر منصوبہانی چار ءُ گدار فیڈرل بورڈ آف ریونیو کنگ ءَ اِنت۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت، کوہانی سرا سارتی گیش بیت۔ کوئٹہ ءَ -4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ، چوشکہ قلعہ عبداللہ، پشین، زیارت، قلعہ سیف اللہ، متلہ جزوی آلود بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا ملک ءِ گیشتریں شہراں موسم سارت ءُ ہشک اِنت۔ کوہانی سرا پارہ -9 ءَ جہل اتکگ۔ دلپدردیں ویل، کوئٹہ ءِ پشتون آباد ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ پولیس ءِ ردا تراک ءِ سبب ءَ دو مردم ٹپی بوتگ، آ کہ نادراہجاہ ءَ برگ بوتگ اَنت۔ زانگ بہ بیت کہ گوستگیں یک ہفتگے نیام ءَ گیس لیکیج ءِ ویل ءَ سئے زالبولاں ہوار شش مردم ستکگ ٹپی بوتگ اَنت۔ اسپیکر بلوچستان اسمبلی کیپٹن ریٹائر عبدالخالق خان اچکزئی ءَ 18می اسپیکر کانفرنس ءَ ویڈیو کلوہ ءَ گوشتگ۔ اسپیکر بلوچستان اسمبلی ءَ 18می اسپیکرز کانفرنس ءِ انعقاد ءِ سرا اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءِ کوشست ساڑتگ اَنت۔ آئی ءَ گوشتگ، اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق مراد بات ءِ مستحق اِنت۔ آئی ءَ گوشتگ کہ کانفرنس ءِ انعقاد ءَ چہ بلوچستان وڑیں پدمنتگیں صوبہ ءَ وتی جیڑہ دیما آرگ ءِ موہ رسیت۔ ایمرجنسی آپریشن سینٹر بلوچستان ءِ کوآرڈینیٹر انعام الحق ءَ گوشتگ، بلوچستان ءَ پولیو مہم 30 دسمبر ءَ چہ بندات بیت۔ آئی ءَ گوشتگ کہ 16 دسمبر ءَ مہم ءِ تیاری درگت ءَ یک مزنیں سطح ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ مہم ءِ تیاری ءِ چار ءُ ٹپاس زرتگ ءُ گوشتگ، بلوچستان ءَ مزنیں پیمانہ ءَ پولیو وائرس ءِ موجودگی پیش نظر موثر مہم ہلائینگ ءِ واستہ مزید تیاری ہژدری اِنت، دانکہ مائیکرو پلاننگ، ٹیم ٹریننگ ءُ کمیونٹی گیش گہتر وڑ ءَ رابطہ کاری انجام دات کت کنت۔ کوئٹہ ءِ ضلع انتظامیہ ءِ چیردستی ءَ ضلع کوئٹہ ءِ جتائیں دمگاں گران فروشانی ہلاف کاروائی برجاہ اِنت۔ ضلع انتظامیہ ءِ جتائیں ٹیماں کوئٹہ ءِ جتائیں دمگاں 125 دکان، ملک شاپ، جنرل اسٹور، تندور، بیف ءُ مٹن شاپ ءِ تر ءُ تاب کتگ۔ اسسٹنٹ کمشنر کچلاک بہادر خان ءَ کچلاک، بلبلی چنہ، بلیری، چشمہ اشوزئی، اسمگلنگ روڈ ءَ پرائس کنٹرول کمیٹی ردا کاروائی کتگ۔ ڈیری فارم ءَ معیاری ملک شاپ ءِ نیاد، صفائی چار ٹپاس زرتگ۔ جے یو آئی ءِ راہشون حافظ حمداللہ ءَ گوشتگ، تنظیمات مدارس ءُ جے یو آئی مدارس رجسٹریشن بل ءَ ہچ ترمیم قبول نہ کنیں۔ اے درگت ءَ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، مدارس بل ءِ معاملہ ءَ حکومت سیاسی، اخلاقی ءُ قانونی وڑا ہار داتگ۔ مدارس رجسٹریشن بل ایکٹ جوڑ بوتگ، ایشی گزٹ نوٹیفکیشن شنگ کنگ بیت۔ حافظ حمداللہ ءَ گوشتگ، ہمے جے یو آئی ءُ تنظیمات مدارس ءِ حکومت ءَ چہ لوٹ ءُ پارلیمنٹ ءِ بالادستی تقاضا اِنت۔ پارلیمنٹ ءِ منظور کردہ بل قانون تسلیم کنگ بہ بیت۔ بانی پی ٹی I Imran خان ءِ گوار علیمہ خان ءَ گوشتگ، عمران خان ءَ گوشتگ، اگاں لوٹ منگ نہ بیت، گڑا ترسیلات زر دارگ ءِ کال دیاں۔ علیمہ خان ءَ رسانکدراں گوں تران کتگ، گوشتگ کہ جوڈیشنل کمیشن ءِ قیام ءُ بے گناہ کارندہ یل کنگ ءِ لوٹ کتگ۔ بانی ءَ وتی دوئیں لوٹ وتی مردمانی وسیلہ سرکار ءَ دئیگ ءَ دیم داتگ اَنت۔ پاکستان ءَ گچین کاریاں بے ضابطگیانی ساپ پٹ پول بوگ لوٹیت۔ ڈبل کار امریکی محکمہ خارجہ میتھو ملر ءَ گوشتگ کہ مئے موقف واضح اِنت۔ میتھو ملر ءَ پریس بریفنگ ءِ نیام ءَ گوشتگ کہ پاکستان ءَ الیکشن ءِ سرا چست بئیوکیں جستانی پسہ رسگ لوٹیت۔ قانون ءِ حکمرانی قائم بوگ لوٹیت۔ پاکستان بہ بیت یا اے دگہ ملک، امریکہ ءِ موقف درستانی واستہ یک وڑا اِنت۔ لانس نائیک محمد محفوظ شہید نشان حیدری ءِ 53می یوم شہادت مروچی برجم دارگ بوگا اِنت۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ردا chairman joint chief of staff committee, services chief ءُ افواج پاکستان ءَ شہید لانس نائیک محمد محفوظ شہید نشان حیدر ءَ خراج عقیدت پیش کتگ۔ آئی ءَ مزن شجاعت ءُ دلیری ءَ گوں دژمن ءِ مقابلہ کنان ءَ 18 دسمبر 1971 ءَ جام شہادت نوش کتگ۔ آئی ءِ بہادری ءِ اعتراف ءَ پاک فوج ءَ اعلیٰ ترین اعزاز نشان حیدر ءِ داد داتگ۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ نشان حیدر یافتہ لانس نائیک محمد محفوظ شہید ءِ 53می برسی ءِ سرا خراج عقیدت پیش کتگ۔ 1971 ءِ جنگ ءَ شہید بیوکیں لانس نائیک محمد محفوظ شہید ءِ 53می یوم شہادت مروچی برجم دارگ بوگا اِنت۔ اے موہ ءَ وتی بیان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، 1971 ءَ واگہ بارڈر ءِ سرا مثالی جوان مردی ءِ مظاہرہ کنان ءَ دژمن پروش داتگ۔ تیوگیں راج ءَ شہدا ءُ آہانی کہول ءِ سرا فخر اِنت۔ صدر مملکت ءَ گوشتگ کہ پاکستان ءِ اقتصادی بحالی ءَ تیزی آیگ اِنت۔ پاکستان ءَ سرمایہ کاری ءِ سازگار ماحول است۔ متحدہ عرب امارات ءِ بیپاری ادارہاں پاکستان اسٹاک ایکسچینج ءَ ہوار جتائیں پڑ ءَ سرمایہ کاری ءِ دعوت دیاں۔ متحدہ عرب امارات ءِ قومی راجی روچ ءِ درگت ءَ مراگش ءَ تران کتگ۔ صدر آصف علی زرداری ءَ گوشتگ، عرب امارات تجارت، سرمایہ کاری ءُ سیل ءُ سواد ءِ پڑ ءَ میان استمانی مرکز ءِ وڑا دیم ءَ اتکگ۔ دوئیں ملکانی نیام ءَ قابل اعتماد اسٹریٹجک شراکت داری اِنت۔ گوریچانی وزیرستان ءِ دتہ خیل ءِ دمگ ءَ شیرانی ءَ بارودی ترنگیں تراکے بوتگ۔ پولیس ءِ ردا تراک ءِ آسرا ءَ دو چک ٹپی بوتگ۔ چکانی عمر 9 ءُ 10 سال گوشگ بوگ ءَ اِنت۔ دومی نیمگ ءَ تیوگیں ضلع ءِ لین سئے روچ ءَ چہ بحال نہ بوتگ اَنت۔ ٹیسکو حکام ءِ ردا لین ءِ مین لائن ءِ سرا قبائل ءَ زنجیر بستگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات ءَ مروچی تیزی گندگ اتکگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ سد انڈیکس 1172 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 1,16,033 ءِ سرا اتکگ۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈسرا سد انڈیکس ءَ 1,14,860 پوائنٹ ءَ بند بوتگ۔ چوشکہ بیپار ءِ بندات ءَ امریکی ڈالر ءِ نیاد ءَ 2 پیسہ ءِ کمی، ڈالر 2 پیسہ ءِ کمی ءَ پد 278 کلدار 25 پیسہ ءِ سرا اتکگ۔